إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ومن يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. ہر کس ءِ حمد و ثنا، پاکی و بزرگی اللہ رب العالمین احکم الحاکمین ءِ واسطہ ءَ۔ اللہ تبارک و تعالی ءَ اور ہمے وڑا درود و سلام بہ باتاں واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ واسطہ کہ اللہ تبارک و تعالی ءَ مئے شمئے واسطہ رحمت للعالمین بنائینت و راہ دائی دنیا ءِ تہا۔ درستاں چہ پیش ما وتی ہما نودربراں کہ آہاں وتی سال ءِ وتی تعلیم سرجم کتا اور مئے چاگرد ءِ تہا علماء و عالمانی لڑا وتارا شامل کتا۔ آہاں ما باز مبارکباد دیاں اور ما جامعہ ابی بکر الاسلامیہ ءِ نودربرانی اور خصوصاً اے پروگرام ءِ ترتیب دیوکاں شکریہ ادا کناں کہ آہاں من وڑیں ناچیزے دعوت دات و ادا لوٹارینت و اوشتارینتا۔ دل باز خوش انت وقتی کہ یک انسانے، یک پتے وتی قابلیں چکے بگندی تو آئی جذبات چہ قابوا چہ ڈن باں۔ تو یقیناً مرچی منی دل ءِ حال ہمے وڑیں کہ وقتی کہ وتی ہما نودربر کہ آ مئے کر تہا، مئے وقتی مئے کرا موجود تاں، گونڈ گونڈیں عمر ءِ تہا یا کسانیں کلاسانی تہا تاں، اور مرچی کہ وقتی کہ ما آہاں گندیں کہ آہاں وتی علم در برتا اور آ علماء و عالمانی لڑا شامل باں تو دل باز خوش بی، چہ گلا بال بی اور دل ءِ جذباتانی اور احساسانی آ کساس مارگ نہ باں۔ تو لہذا ہمے حالت مرچی منی کہ من گوشاں کہ لہتے گپ بجناں، لیکن چہ ما خوشی ءَ بلکہ آ وڑیں گپ من جت کت ہم مہ کناں۔ یک رندے پدا وتی نودربراں جامعہ ابی بکر الاسلامیہ ءِ ہم باز کہ آئی ءِ منت انت، آئی شکر انت، آئی احسان انت مئے سرا، خصوصاً مئے جامعہ اسلامیہ سلفیہ تربت ءِ سرا کہ مئے نودربراں وتی ادارہ ءِ توکا جاگہ داں، آہاں وانینی، آہانی تربیت ءَ کاں اور آہانا یک صحیح عقیدہ اور منہجے دنت و مئے کرا پدا راہ داں تاکہ مئے معاشرہ ءِ تہا، مئے علاقہ ءِ تہا یک بہترین معاشرہ ءِ قائم کنگ ءِ سبب جوڑ بباں۔ تو اللہ رب العالمین ءِ قرآن ءِ آیات اشی دیما من تلاوت کو۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات۔ یقیناً اللہ تبارک و تعالی علم اور علم دین سک پسند ہے، پرچا کہ دین کہ اللہ تبارک و تعالی راہ داتگیں راہبند ہے۔ اللہ رب العالمین ءَ وتی پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ سرا اے دین اسلام کہ راہ داتا اور اللہ تبارک و تعالی ءَ اے دین گچین کتا، چہ تمامیں دیناں افضل تر و شرتر کتا راہ داتا۔ تو ہر مردمے کہ اللہ ءِ دین ءِ سرا عمل بکن اور اللہ ءِ دین ءَ بوانیت و در ببا اور اللہ ءِ دین آ وڑیں بندہ اللہ رب العالمین ءَ سک دل ءَ دوست با۔ اور اللہ تبارک و تعالی فرمائی، یرفع اللہ الذین آمنوا منکم، و ہما کہ اللہ ءِ سرا یقین و ایمان کاراں اور ہما کہ اللہ ءِ دین ءِ علم ءَ وانت و دربراں، اللہ ءِ کرا ایشانی درجاتانی حد نیست۔ اللہ رب العالمین فرمائنی، اللہ ایشانی درجاتا بلند کن۔ اور دگہ جاگہ اللہ فرمائنی، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، آیا ہما مردم کہ زانتکاراں، ہما کہ عالماں، ہما کہ آ نودربراں، ہما کہ اللہ ءِ دین ءِ وانوگراں، آیا آ اور ہما مردم کہ آ نزانتکاراں، آ جاہلاں، آ ناوانندہاں، آیا اے برابر بیت کناں؟ یقیناً ہچبر برابر نہ باں۔ قل هل يستوي الذين يعلمون، آیا ہما مردم کہ زانتکاراں، والذين لا يعلمون، اور ہما کہ نزانتکاراں، اے برابر باں؟ اللہ تبارک و تعالی فرمانی کہ یقیناً اے برابر نہ باں ہچبر۔ تو ہمے وڑا اللہ ءِ نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اللہ تبارک و تعالی ءَ وقتی کہ اے سرزمین ءِ سرا اللہ رب العالمین ءَ لوٹت کہ آئی ءِ بعثت ءَ بکن، آئی ءَ اے سرزمین ءِ سرا نبی رحمت بکن تو راہ بداں، تو اللہ رب العالمین ءَ غار حرا ءِ توکا اولی پیغام کہ وتی پیغمبر ءَ محمد رسول اللہ ءَ دا، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم۔ تو اللہ تبارک و تعالی اولی حکم کہ بنی آدم ءَ اور خصوصاً اے امت ءِ سرا اللہ رب العالمین ءَ کہ اولی حکم وتی پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا جاری فرمائتا، آ اقرأ ایں، آ وانگ و دربر ایں کہ مردم بوانی تو بزان۔ اور ہمے وڑا وانگ ءِ یک بلاہیں ارزشی ہا، وانگ ءِ یک بلاہیں اہمیتی ہا، زانگ ءِ یک بلاہیں اہمیتی ہا کہ مردم زانتکار بہ بی، وانندہ بہ بی۔ اور ہمے وڑا اے گپ ہم مارا شمارا زانگ لوٹی کہ ہما علم کہ مارا دربرگی، ہما علم کہ مارا وانگی، ہما علم کہ آئی واسطہ مارا جہد کنگی، آ کجا علم ایں؟ آ ہما علم ایں کہ اللہ ءِ پہچان ءَ مارا بکن۔ ہما علمے کہ ما وتی رب ءَ بزانیں، ہما علمے کہ ما رب ءِ پیغمبر ءَ بزانیں، ہما علمے کہ ما رب ءِ قرآن ءَ بزانیں، ہما علمے کہ ما رب ءِ دین اسلام کہ اللہ رب العالمین ءَ مئے شمئے واسطہ گچین کتگ اے سرزمین ءِ سرا اللہ تعالی ءَ قانونی شکل ءَ راہ داتا، ما وتی دین اسلام ءَ بزانیں۔ ہمے علم ءَ وقتی کہ دربریں، ایشی ءَ ما وانیں، تو یقیناً اللہ تبارک و تعالی آئی درجاتاں بلند کن، آئی ءِ اللہ تبارک و تعالی مقام اور عزت ءَ کہ ہستیں اللہ تعالی وتی جاگہ آئی ءَ مقام داں، آئی ءَ عزت داں، آئی ءَ احترام داں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من يرد الله به خيرا يفقهه في الدين۔ ہر مردمے ءَ کہ اللہ تبارک و تعالی بلوٹی، آئی خیر خواہی ءَ بلوٹی، آئی شری ءَ بلوٹی، آئی خیر ءَ، آئی وشی ءَ اللہ تبارک و تعالی بلوٹی، اللہ تعالی آئی دین ءِ سمجھ داں، آئی دین ءِ علم داں، تو بزاں آئی خیر رستہ، آئی بہتری رستہ، آئی شری رستہ، آئی جوانی اور خوبی دنیا ءَ اور آخرت ءَ ہما مردم ءَ رستگا کہ آئی دین ءِ علم رستہ۔ لیکن مرچی باندا ما علم چی چیزا گوشیں؟ ما علم ہما چیزا گوشیں کہ مارا دنیائی یک چیزے بارا سبق بداں، بگوشی گو کہ ای دنیائی پلان چیز، ای کجا چیزے؟ یا دنیائی زبان ما بسکی ما یا گوشیں علم، یا دنیائی یک معلومات مارا حاصل ببی ما یا علم گوشیں۔ اے ہما علم کہ اللہ تبارک و تعالی آسمانی کہ اللہ رب العالمین راہ داتا، اے ہما علم ءِ یک حصہ بیت کناں، یا ہما علم ءِ یک پارٹے بیت کناں، لیکن اصل علم اے نہ ایں۔ اصل علم کئی؟ اصل علم ہمشی کہ وتی رب ءَ پجہ بیار، وتی خالق و مالک ءَ بزاں۔ اصل علم ہما چیز ءِ نام ایں۔ علم اے نہ ایں کہ مردم ڈاکٹرے، ماسٹرے، کمشنرے، بلا بلا عہدہ ءِ سرا ایں، لیکن وتی پتا پجا نیاری، وتی ماتا پجا نیاری، وتی دینا، وتی رب ءِ دیما سرا سجدہ نہ کاں، وتی خالق و مالک ہما ربا کہ پیداک کتا، ہمایا کہ زندگ کتا، ہمایا کہ جوان کتا، ہمایا کہ صحت داتا، وتی ہما ربا نہ زاں، ہمائی دیما نہ جھکی، ہمائی دیما۔ پجا بیاری، ہما مالک کہ آئی ءَ پیداک کتا، آئی ءَ زندگ کتا، آئی ءَ کشیت، آئی ءَ رزق و روزی دنت، آئی ءِ تمامیں معاملاتانی چلائینوک ہما رب العالمین انت۔ تو آ رب ءِ، آ دین ءِ علم انت۔ کسے کہ اللہ لوٹیت کہ اللہ تعالیٰ کہ آئی ءَ بلوٹی، اللہ تعالیٰ آئی ءَ بلند کنگ لوٹی، درجات ءَ بلند کنگ لوٹی، تو اللہ رب العالمین آئی ءَ دین ءِ علم دنت۔ اور ہمے وڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائے،